التماس دعا بارگاہ قاضی الحاجات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب، تجدہم الذکاء فی النوائب۔ کل ہم و غم سینجلی بعلی، بعلی، بعلی۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی، ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ رب اجعلنی مقیم الصلاۃ من ذریتی ربنا وتقبل دعاء۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ رب صل علی محمد و آل محمد وعجل فرج قائم آل محمد۔ نعرہ تکبیر۔ کافی مجمع ہے۔ خالق اکبر نام بلند ہے، بآواز بلند ہو کے نام چو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ پھر بھی تم یاد بلند چا کرو، نعرہ حیدری۔ یا علی، یا علی، حسینیت زندہ باد۔ وت ٻولو، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، سادات دے دشمن تے لعنت۔ سوہݨی صلوات پڑھو آل محمد دی ذات تے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ چھیویں لال ولایت دا فرمان ہے، جیڑھا بندہ ساݙی ذات دے اتے کھلے روح نال صلوات پڑھسی، اوکوں ساری زندگی رزق دی تنگی نہ تھیسی۔ اوندے گھر ݙکھ، تکلیفاں، مصیبتاں، پریشانیاں نہ ہوسن۔ رل کے سوہݨی صلوات پڑھو آل محمد۔ مالک تہانوں وسدا رکھے، سدائیں ویڑھے آباد تے شاد راہون۔ ہے اجازت، میں نوکری شروع کراں؟ سلامت رہو، آباد رہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ یا علی۔ الرحمن الرحیم۔ والعاقبۃ للمتقین۔ وجنۃ للمؤمنین۔ یا علی۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ صلوات پڑھو۔ خیرات نہیں، میں حق اپݨا۔ بسم اللہ۔ ابتدائے مجلس ہے، میݙا دل چاہندا ہے، بزرگ ذاکرین فرمیندے ہن، جݙاں مجلس دی ابتدا تھیوے نا، یا وݙی سیݨ کنے کرو، یا جناب علی اکبر کنے کرو۔ میں تہاݙے وطن دا نیاز مند ہاں۔ مولا تہاکوں وسدا رکھے۔ خیرات نہیں، میں حق اپݨا اصحاب توں منگدی پئی ہاں۔ بسم اللہ بھائی، بسم اللہ، بسم اللہ۔ اللہ مولا، بڑی قبول مجلس ہے۔ بسم اللہ چاچا، میں نوکر ہاں، کوئی اٻاہل نہیں۔ خیرات نہیں، میں حق اپݨا اصحاب توں منگدی پئی ہاں۔ بی بی آہدی ہے، میں پیو دے علم دی وارث ہاں، متاں سمجھو میں بھل ڳئی ہاں۔ بسم اللہ بھائی جان، بسم اللہ۔ مولا حسین تہاݙی مکاݨ قبول فرماوے۔ خیرات نہیں، میں حق اپݨا اصحاب توں منگدی پئی ہاں۔ بی بی آہدی ہے، میں پیو دے علم دی وارث ہاں، متاں سمجھو میں بھل ڳئی ہاں۔ بی بی آہدی ہے، ٻہوں دیر تائیں میں کھڑ نہیں سڳدی، سلطان بابے دی دھی آں، میݙے کوئی نہیں ماݨ بھراواں والے۔ بسم اللہ چاچا، بسم اللہ، بسم اللہ۔ بڑی قبول مجلس، مولا تیری مکاݨ قبول فرماوے۔ بی بی آہدی ہے، ٻہوں دیر تائیں میں کھڑ نہیں سڳدی، سلطان بابے دی دھی آں، میݙے کوئی نہیں ماݨ بھراواں دے، تائیں خالی ویندی پئی آں۔ مالک تہاݙی مکاݨ قبول فرماوے، بڑی قبول مجلس۔ بی بی آہدی ہے، ٻہوں دیر تائیں میں کھڑ نہیں سڳدی، تے سلطان بابے دی دھی آں، رووݨ دی آ ڳالھ ہے، میرے کوئی نہیں ماݨ بھراواں دے، تائیں خالی ویندی۔ تہاݙی محبت کوں ݙیکھ کے دو ویݨ ہور کرینداں۔ جݙاں میرے مولا علی نے حسین نوں دفن کیتے نا، نیاز حسین بن تے غور فرماوݨے آ، کر دفن بتول کوں بقیع وچ ٻہوں رنا ہے پاک علی اے۔ توڑے ہݨ آرام تاں کر زہرا، تیری تربت کیوں کمبدی اے؟ بی بی آہدی ہے، ونڄ گھر دو جلدی، سرتاج میݙا ایں واسطے قبر کمبی اے، ٻیٹھا پاݨی منگدا اے۔ حسین میݙا، میݙی دھی کوں نندرا۔ بسم اللہ بابا، بسم اللہ، میں نوکر ہاں۔ بی بی آہدی ہے، ونڄ گھر دو جلدی، سرتاج میرا ایں واسطے قبر کمبی اے، ٻیٹھا پاݨی منگدا اے۔ حسین میݙا، میݙی دھی کوں نندرا۔ بسم اللہ۔ میرا مولا علی پتر نوں پاݨی ݙیوے ہا۔ بھائی جان، میرے مولا نے پتر نوں پاݨی نہیں ݙتا۔ اوں جا تے آیا اے جتھاں وݙی دھی ستی پئی ہئی۔ میرے مولا علی نے رووݨا شروع کیتا ہے اور رو رو کے فرمیندن، ہݨ جاڳیا میݙی عالیہ دھی، تے ٻیٹھا پاݨی منگدئی ویرے، بے چین ہئی امڑی۔ قبر دے وچ پئی روندی اے سئے سئے۔ میری سئیݨ ہک ہتھ وچ جام پاݨی دا چایا اے، ݙوجھا ہتھ بھرا دے قدماں تے لا کے آہدی اے، میں ول نہ سمساں، گھن پی سویرے آ۔ بی بی آہدی ہے، ہئی وسݨ دی رت، کیوں روندا ہے تیرے نال جو ہے ہمشیر۔ مالک تہاݙی مکاݨ قبول فرماوے۔ دعا ہے کہ مولا کائنات میݙے بھائیاں دا اے چہلم دا پروگرام، نذر نیاز، خرچ اخراجات، سادات و مونس مقدس دربار اچ ٹورا ہویا قبول فرماوے۔ دعا ہے کہ مولا کائنات تہاݙا جتنا قدم چل کے آئے ہو، مولا ہر قدم تے محافظت فرماوے۔ میرے بھائیاں دے رزق، مال، جان، اولاد برکت فرماوے۔ اور دعا ہے کہ جتنا مومنین و مومنات اتھے چل کے آئے، جو نیک شرعی حاجات دل دے وچ رکھی ٻیٹھن، تمام دیاں نیک شرعی حاجات پوریاں فرماوے۔ میرے بھائی نوں میݙا اللہ اڄ دے ݙینہہ دا صدقہ حیاتی والا بچہ عنایت فرماوے۔ اور جتنا مومنین دل اچ دعائیں کیتی ٻیٹھن، تمام دیاں مستجاب تھیون۔ دعا کرینداں او گھر، وستیاں، ویہڑے، امام بارگاہ، مسجداں آباد راہون، جتھاں میرے مولا سخی حسین دا ذکر تھیندے، تا قیامت آباد تے شاد راہون۔ مولا انہاں دی فصلات تے اپݨا رحمت نزول فرماوے، رزق بے بہا عطا فرماوے۔ میرا مولا تیݙے عاشق حسین دے ناں تے خرچ کریندن۔ عبادت دا قصہ مکمل ہویا۔ فرمان محمد مصطفیٰ، حدیث رسول ثقلین، زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب علیہ السلام۔ اپݨیاں مجلساں کوں زینت ݙیو میݙے بھرا علی علیہ السلام دے ذکر دے نال۔ مالک تہانوں سلامت رکھے، آباد تے شاد رہو۔ اٹھ ملنگ۔ صحیح سمت سنڄاݨ کے رستہ گھن، بے سمت سفر کہیں کم دا نہیں۔ کافی عرصے دے بعد زیارتاں ہوئن تہاݙیاں۔ میں تہاݙا مہمان ہاں، کوشش کریساں جیویں حلالی نوکر اپݨی نوکری ادا کریندے۔ اڳوں میں تہاݙی دعائیں دا صدقہ ݙو مجلسیں پڑھݨن۔ مولا انشاءاللہ راہ ڄاݨے تے شاہ ڄاݨے۔ صحیح سمت سنڄاݨ کے رستہ گھن، بے سمت سفر کہیں کم دا نہیں۔ جئیں گھر تے علم عباس دا نہیں ہے، جیندا گھر کہیں کم دا نہیں۔ جیوو پئے، سلامت۔ یا علی، یا علی۔ مالک تہانوں وسدا رکھے، سلامت رہو۔ صحیح سمت سنڄاݨ، چاچا جی دعا کریسو کہ رستہ گھن، بے سمت سفر کہیں کم دا نہیں۔ جئیں گھر تے علم عباس دا نہیں ہے، جیندا گھر کہیں کم دا نہیں۔ جئیں دل وچ حب نہیں حیدر دی، غمخوار خدا دا فیصلہ ہے۔ اوندا جیندا جسم جہنمی ہے، ونڄے جتھاں مر کہیں کم دا نہیں۔ سارے ٻولو، یا علی، یا علی، یا علی۔ سلامت رہو، مولا تہاکوں وسدا رکھے، آباد تے شاد رہو۔ ہک صلوات پڑھو آل محمد دے نال۔ چلو غفور بھائی، تہاݙے محبتاں، تہاݙا پیار، تہاݙا خلوص۔ ریا دے روڑے تاں روز ݙیہدیں، کݙہیں ولا دا پہاڑ ݙٹھی؟ خصوصاً نوجوان جتنا ٻیٹھن میݙے ٻچے ہن، حیاتی ہونے، مولا وسدا رکھن۔ ریا دے روڑے تاں روز ݙیہدیں، کݙہیں ولا دا پہاڑ ݙٹھی؟ تیکوں ہے روزی دا روز چکر، نہ پوہ کوں پرکھی نہ ہاڑ ݙٹھی۔ ولا علی دی ہے شرط واجب، نبی نہ پڑھدے نبی نہ بݨدے۔ توں امتی تھی کے علی توں پھر ڳئیں، بہشت منگدیں ٻدھاڑ ݙٹھی؟ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ مولا کرے وسدے رہو، سلامت رہو، آباد رہو، سلامت رہو۔ سارے دا پروگرام میں رباعی ول پڑھاں۔ ختم قرآن، نعرہ حیدری، دوسرا نعرہ حیدری، تیسرا ختم قرآن، نعرہ حیدری، چوتھا ختم قرآن، نعرہ حیدری۔ پنجواں کل ایمان، نعرہ حیدری۔ یا علی، یا علی، یا علی، سلامت رہو۔ ریا دے روڑے تاں روز ݙیہدیں، کݙہیں ولا دا پہاڑ ݙٹھی؟ رسول بخش حسینی صاحب، اللہ مولا تہاݙی آمد مبارک کرے سارے پاسے۔ اللہ مولا تہاݙی توفیق عطا فرماوے۔ انشاءاللہ صحیح دروازے تے آ ڳیو۔ در ایہو ہی ابا، جتھاں ٻہوں کجھ ملدے اتھوں۔ اے سارے مہمان ہن، بارکھان دے ہن، اے تہاکوں معلومات ہوسن پیاں۔ اللہ مولا انشاءاللہ مجلسیں جتنا شرکت کریسو، اوسو ہر شے دا پتہ لڳ ویسی۔ اے عظیم گھرانہ ہے، اے منگݨ توں پہلے عطا چا کرے۔ اعجاز بھرا توں ٻاہر ٻاہر ودی تھیا۔ بسم اللہ، اے سݙیندے ہی آپ ہو، ولا ودے ہی آپ ٻاہر ہو۔ آؤ، اللہ مولا تہاکوں وسدا رکھے۔ سلامت، صلوات پڑھو آل محمد دے نال۔ آؤ، آؤ، بسم اللہ، بسم اللہ۔ ایمانداری دی ڳالھ ہے۔ یا علی، یا علی۔ اے میرا بھائی ہے ملازم حسین، اللہ مولا عرشاں دے بخت لاویس۔ ایمانداری دی ڳالھ ہے، کوئی لالچ نہیں، کجھ نہیں۔ سخی حسین ٻہوں ݙتے۔ اے بھراویں دی مہربانی، بٹ ملنگ ٻیٹھے بھائی ہوݨی۔ انہیں آکھیا، ایندا بس ساݙے آستانے تے اوسو۔ میں ملنگ دا ذاکر ہاں۔ میں او ذاکر نہیں جیڑھا او کیا ٹوڈیاں منگدے، کار منگدے، نہ، نہ۔ زندگی میں سفر تھی ونڄے۔ ریا دے روڑے، اعجاز بھائی، تاں روز ݙیہدیں، کݙہیں ولا دا پہاڑ ݙٹھی؟ تیکوں ہے روزی دا روز چکر، نہ پوہ کوں پرکھی، نہ ہاڑ ݙٹھی۔ ولا علی دی ہے شرط واجب، نبی نہ پڑھدے، نبی نہ بݨدے۔ توں امتی تھی کے علی توں پھر ڳئی، بہشت منگدی ٻدھاڑ ݙٹھی؟ سلامت رہو۔ مولا امام حسین تہاکوں وسدا رکھے۔ کافی لمبا نہ ہو جاواں، دل چاہندے ہک سرکار دی سوہݨی جئی نعت سݨواواں۔ ہک بزرگ آلا قصیدہ، دو باندے تے ممبر میں بھائی دے حوالے۔ ہک رل کے سوہݨی صلوات پڑھو آل محمد۔ ٹھر ڳئے نے نین ویکھ کے، سرکار محمد مصطفیٰ دی شان۔ سرور کونین ویکھ کے، ٹھر ڳئے نے نین ویکھ کے، سرور کونین ویکھ کے، تاجاں والے تاج بھل ڳئے، تاجاں والے تاج بھل ڳئے، سوہݨے دی نعلین ویکھ کے۔ آہا، واہ واہ۔ آہا، مولا امام حسین تہاکوں وسدا رکھے۔ سوہݨے دی نعلین ویکھ کے، سوہݨے دی نعلین ویکھ کے، سوہݨے دی نعلین ویکھ کے، سچیاں دی نماز ہو ڳئی، سچیاں دی نماز ہو ڳئی، پشت تے حسین ویکھ کے۔ آہا، واہ واہ۔ پشت تے حسین ویکھ کے، سوہݨے دی نعلین، سوہݨے دی نعلین ویکھ کے، پشت تے حسین ویکھ کے، پشت تے حسین ویکھ کے، پشت تے حسین ویکھ کے، اور میم نوں معراج ہو ڳئی، میم نوں معراج ہو ڳئی، پردے اندروں عین ویکھ کے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ، بسم اللہ، جیوو پئے، سلامت رہو۔ سارے ٻولو، سارے ٻولو۔ یا علی، یا علی۔ سوہݨے دی نعلین ویکھ کے، پشت تے حسین ویکھ کے، اور پردے اندروں عین ویکھ کے، پردے اندروں عین ویکھ کے، پردے اندروں عین ویکھ کے آ۔ در جنت دا ملکاں کھولیا، در جنت دا ملکاں کھولیا، حیدر دے سائن ویکھ کے۔ جے تئیں میݙے مولا دی مہر نہ ہوسی، داخلہ ممکن کائنی۔ مالک تہاکوں وسدا رکھے۔ ہک ݙو شعر بزرگاں دے قصیدے دے۔ ہک سوہݨی صلوات پڑھو آل محمد۔ وچ مشکل دے۔ بھائی ملازم حسین، دعا کرو میرے نال۔ مولا تہاکوں وسدا رکھے، عرشاں دے بخت ہوون تہاکوں۔ پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا۔ میݙا حق بݨے، میکوں داد ݙیوائے۔ میݙا حق نہ بݨے، میں ریتی ذاکر نہیں۔ بغیر سوزیں دے۔ میݙا حق بݨے، میکوں داد ݙیوائے۔ نہ بݨے، نہ ݙیوائے۔ وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا۔ وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا۔ وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا۔ پنجاں تے 12، 14 سوا نبیاں دا گزارا نہیں ہوندا۔ سارے ٻولو حیدری۔ بسم اللہ، مالک تہانوں وسدا رکھے، سلامت رہو، آباد رہو۔ رب کوں ملݨا ای آ ملواواں۔ اٹھوگاں، بٹ صاحب، بھائی ملازم حسین، چاچا عبدالغفور، رب ملدا کتھاں ہے؟ لہٰذا حسین توجہ فرماوݨی، اعجاز خان۔ رب کوں ملݨا ای آ ملواواں، تیکوں رب دا گھر ݙکھلاواں۔ رب کوں ملݨا ای آ ملواواں، تیکوں رب دا گھر ݙکھلاواں، تیکوں رب دا گھر ݙکھلاواں۔ ڳولݨا تونسہ پاک پتن اوکوں خاص اشارہ نہیں ہوندا۔ نجف تے کربل پہنچ تاں سہی تیکوں کیویں نظارہ نہیں ہوندا۔ مولا علی مرضات دا مالک۔ بزرگ لکھ ڳئے، قبر آ ونڄ ستن۔ متاں کوئی فتویٰ لا ݙیوے، اے کتاب اچ ہے پیا۔ مولا علی مرضات دا مالک، اللہ دی کائنات دا مالک، اللہ دی کائنات دا مالک۔ رب دا ماریا اٹھ پوسی، اوکوں خاص اشارہ نہیں ہوندا۔ جیکوں چا مارے مولا علی، او زندہ دوبارہ نہیں ہوندا۔ اللہ مولا تہاکوں وسدا رکھے، آباد تے شاد رہو۔ زندگی باقی، ملاقات باقی، عزت بھی بڑی تھی کہ مصیبت بھی بڑی تھی۔ امتی ذاکر، تہاݙے وطن دا نیاز مند ہاں، ہتھ ٻدھی کھڑا نیاز حسین۔ فضائل جیویں تہاݙا دل آکھے سݨ گھدا کرو۔ جیں ویلے سادات دے مصائب پڑھے ونڄن، کوشش کرو دو آنسو تہاکوں وی آ ونڄن، ساکوں وی، تہاݙی ساری نجات دا ذریعہ ہے۔ رتوکی مہمان علی دی دھی تہاݙے کنے پرسہ گھنݨ واسطے۔ عزت بھی بڑی تھی کہ مصیبت بھی بڑی تھی۔ جب بھی غیرت انسان کا سوال آتا ہے۔ بس سݨو بھائی جان، جب بھی غیرت انسان کا سوال آتا ہے، بنت زہرا تیرے برقعے کا خیال آتا ہے۔ صدقہ تھی ونڄاں، دل چاہندے اڄ حسین دی چھوٹی بیٹی، چھوٹی بتول۔ بھائی عبدالغفور، بھائی اعجاز حسین، دو قیدی ایسے ہن جیڑھے محشر دے میدان اچ کڑیاں نال پیش ہوسن۔ بسم اللہ، بڑی قبول مجلس ہے۔ دو قیدی ایسے ہن جیڑھے محشر دے میدان اچ کڑیاں نال پیش ہوسن۔ ہک میݙا ستواں امام موسیٰ کاظم علیہ السلام، ٻیا مرد نہیں مستور ہے جیندی عمر 4 سال ہے، حسین دے سینے دا تعویذ۔ میں کرݨ چاہنداں حسین دے، او میرا سید، لنگھ آؤ، لنگھ آؤ، لنگھ آؤ، بسم اللہ۔ ہک صلوات پڑھو آل محمد اجازت۔ سید ہے۔ آؤ بسم اللہ، آؤ، او میرا مرشد، او میرا مرشد، لنگھ آؤ ابا، لنگھ آؤ، لنگھ آؤ۔ چلو بسم اللہ۔ میرا مرشد ٹپ آ اڳوں تے، جتنا اوسو میں بلا بادشاہ۔ آؤ بسم اللہ۔ تو ٹپ آ نو ابا، آؤ، آؤ بسم اللہ۔ سید ہو، وارث ہو تساں، وارث منبر، آؤ ابا، آؤ، ٹپ، ٹپ۔ ٹھیک ہے ابا، ٹھیک ہے۔ آؤ سئیں، آؤ بسم اللہ، آؤ میرا مرشد۔ مالک تہانوں وسدا رکھے، سلامت رہسی۔ عزت آ ڳئے، عزت بھی بڑی تھی۔ بس سݨو کہ مصیبت بھی بڑی تھی۔ اللہ مان، جب بھی غیرت انسان کا سوال آتا ہے، بنت زہرا تیرے برقعے کا خیال آتا ہے۔ آئی رسیاں پا کے، آئی رسیاں پا کے، جیڑھی توکی مہمان ہے تہاݙے کنے، ملݨ بھرا کوں جݙاں یثرب دی شہزادی، ٻہوں دیر توݨی حیران رہی، ݙٹھی دھپ تے لاش بھرا دی۔ بسم اللہ چاچا۔ ٻہوں دیر توݨی حیران رہی، ݙٹھی دھپ تے لاش۔ اساں موت دیاں ماریاں وو کن ونڄݨا اے۔ ساکوں ݙس چا دین دا ہادی، ایں پور وچوں کوئی ݙسدی ہئی مستور ٹرݨ دے ݙا۔ اساں موت دیاں ماریاں وو کن ونڄݨا اے۔ ساکوں ݙس چا دین دا ہادی، ایں پور وچوں کوئی ݙسدی ہئی مستور ٹرݨ دے۔ مالک تہاݙی مکاݨ قبول فرماوے۔ بی بی آہدی، اماں دا ڄایا، اماں دا ڄایا، آ میرا عباس کتھے؟ جیں ویلے بھرا دی لاش چائی ہے، بی بی آہدی، اماں دا ڄایا، میرا عباس کتھے؟ میرا مولا حسین فرمیندے، او سامݨے ݙیکھ ستا پیا۔ میری آقا زادی ٹردی ٹردی آ، بھرا عباس دی لاش دے قریب آئی ہے۔ بی بی آہدی، عباس، میݙو ݙیکھ، میݙی چادر لہہ ڳئی ہے۔ ہائے ہائے۔ عباس، میݙو ݙیکھ، میݙی چادر لہہ ڳئی ہے۔ جیں ویلے بی بی اے ڳل کیتی ہے، حیا دے پیغمبر دیاں اکھیں بند ہو ڳئن۔ اکھیں دا بند ہووݨا، میݙی سیݨ ٻاہندی ٻاہندی مٹی تے ٻہہ ڳئی ہے۔ بھرا دے پاسے ݙیکھ کے آہدی ہے، آ نندار ڳئی آئی، او اساں اجڑ ڳئے ہیں، اتھ آݨ کے ڈیرے لائے نی، اٹھی ݙیکھ تاں سہی، تیݙیاں سیݨی دے ہتھ الٹے شمے۔ بسم اللہ۔ آ نندار ڳئی آئی، اٹھی ݙیکھ تاں سہی، تیݙیاں سئیݨی دے ہتھ الٹے شمیر۔ جنج چڑھ پئی ہے او میݙے اکبر دی، اٹھ شام دو ٹردے پئے نی، جیندا فلک تے شمس حیا کیتا اوندے سر تے چادر کوئی۔ بسم اللہ، بسم اللہ۔ جنج چڑھ پئی ہے او میݙے اکبر دی، اٹھ شام دو ٹردے پئے نی، جیندا فلک تے شمس حیا کیتا اوندے سر تے چادر۔ معافی منگ کے بھائی جان، جݙاں علی، معاف بھٹو خان، جݙاں علی دی دھی بازار شام اچ آئی ہے، بی بی آہدی ہے، مسلمانو، مینوں چادر ݙیو، میں ٻہوں وݙی پردہ دار ہاں، میں علی دی دھی ہاں۔ جئیں ویلے اعجاز بھائی، میری سئیݨ نے بار بار چادر منگی ہے، میرا غیرت دا مریض مولا سجاد ٹردا ٹردا بابے دی سانگ دے قریب آ کے کھڑ ڳئے۔ میرا مولا سجاد فرمیندا ہے، میرا غریب بابا، میرا اللہ راسی بابا، میرا کہیں نوں کجھ نہ آکھݨ والا بابا۔ بابا سجاد ہک سوال کریندا ہے، میݙا لال ضرور پچھ۔ اے میرے مولا سجاد نے بابے دی سانگ نوں ہلاوا ݙتا ہے، پیو دے پاسے ݙیکھ کے آہدا ہے، چا بھیݨ کوں آکھ بازار وچوں ایویں گزر ونڄے سر ننگے، او مر پتر ویسی آ، تیݙے قاتلاں توں نہ ول ول چادراں۔ بسم اللہ۔ او چا بھیݨ کوں آکھ بازار وچوں ایویں گزر ونڄے سر ننگے، او مر پتر ویسی آ، تیݙے قاتلاں توں نہ ول ول چادراں۔ جیویں بھیݨ تیݙی پئی لنگھدی اے، شالا کوئی مستور نہ لنگھے، تے جتھاں ٻہہ ٻہہ کے ول جھڑدی اے، ویندا بدل زمین دا رنگ۔ جݙاں شام دا تریجھا موڑ آئے، میری معصومہ سئیݨ ٹردی ٹردی پھپھی زینب دی جھولی چا ٻیٹھی ہے۔ پھپھی اماں، ایہو شام ہے۔ ہائے، پھپھی اماں، ایہو شام ہے۔ جئیں ویلے معصومہ سئیݨ اے ڳالھ کیتی ہے، میری ام المصائب سئیݨ دھی دے پاسے ݙیکھ کے آہدی ہے، کیوں میں کنوں ول ول او پچھدی ہے، اڳے میں کوئی شام اچ، ہائے ہائے، ہائے ہائے، کیوں میں کنوں ول ول جو پچھدی ہے، اڳے میں کوئی شام اچ آئی ہاں، جیویں میں رلی ہاں بازاراں وچ ایویں رلن نہ کہیں دیاں دھیاں۔ کیوں میں کنوں ول ول او پچھدی ہے، اڳے میں کوئی شام اچ آئی ہاں، جیویں میں رلی ہاں۔ اللہم صل علی۔ محسوس نہ کرو۔